جپو پارائيندا منهنجا محبوب مرشد. ان کان بعد ۾ مولانا محمد اڪرم ميمڻ ٿاڻو بولا خان. مولانا محمد اڪرم ميمڻ ولد عبدالغفور ميمڻ ٿاڻو بولا خان. هنن کي دستار به دستار به ڏيندا وڃو، دستار به ڏيندا وڃو هنن کي، هڪڙو ئي ڪم لهندو وڃي. ان کان پوء مولانا عبدالستار صاحب، مولانا عبدالستار. مولانا عبدالستار ميمڻ مٽياريء جا ماڪن وسين، ماڪن وسين مٽياري، مولانا عبدالستار ميمڻ کي هينئر منهنجا مرشد جپو پارائي رهيا آهن. مولانا عبدالستار هينئر مٽياريء ۾ جامعه غوثيه طاهريه ۾ وري خدمت ڏئي رهيا آهن، پاڻ پڙهائي به رهيا آهن، ايترا هوشيار آهن جو هنن کي هتي ئي رکيو ويو آهي. مولانا عبدالرحمان ولد غلام محمد مير بحر شاهه پور لڳ مٽياري، مولانا عبدالرحمان، مولوي اعجاز علي ولد محمد سومار ڪوري هالا، مولوي اعجاز علي ولد محمد سومار ڪوري هالا. مولانا عبدالسميع ولد مرحوم الله رکيو ڀنڀرو مٽياري، ڳوٺ حسين ڀنڀرا. مولانا عبدالسميع ولد مرحوم الله رکيو ڀنڀرو، ڳوٺ حسين ڀنڀرا. مولانا غلام سرور ولد حاجي محمد صالح خاصخيلي، ڳوٺ شاهه پور، لڳ مٽياري. مولانا مولوي محمد فيصل ولد حاجي محمد سمون خاصخيلي هن وقت ڳوٺ پينيار همون پوٽا ۾ خدمتون انجام ڏئي رهيا آهن. سٺا مقرر به آهن. مولانا محمد شريف ولد فقير محمد هاشم ڏيٿو، ڳوٺ بچل ڏيٿا. مولانا محمد شريف ولد فقير محمد هاشم ڏيٿو، ڳوٺ بچل ڏيٿا. مولانا غلام حسين ڏيٿو ولد مرحوم محمد علي ڏيٿو، مولانا غلام حسين ولد محمد علي ڏيٿو، ڳوٺ بچل ڏيٿا. ۽ آخر ۾ مولانا بشام علي ولد مشتاق احمد ميرجت پيٽارو، مولانا بشام علي ولد مشتاق احمد مير جت پيٽارو، هي انگلش ۾ تقريرن ۾ به پهريون نمبر کڻندو آهي. هاڻي سندون محبوب ڏيڻ فرمائيندا، مولوي معشوق علي اچي پنهنجي سند مرشدن کان حاصل ڪري، مولوي اڪرم علي پنهنجي سند حاصل ڪري، مولانا عبدالستار پنهنجي سند حاصل ڪري، مولانا عبدالرحمان صاحب پنهنجي سند حاصل ڪري. مولانا اعجاز علي پنهنجي سند حاصل ڪري، مولوي غلام سرور پنهنجي سند حاصل ڪري، مولانا محمد فيصل پنهنجي سند حاصل ڪري، محمد شريف پنهنجي سند حاصل ڪري، مولانا غلام حسين پنهنجي سند حاصل ڪري، مولانا مولوي بشام علي پنهنجي سند حاصل ڪري. ان کان پوء قاري عظام کي دستارون پهرايون وينديون. پاڻ ۾ صحيح ڪري ڇڏينداسين. صحيح آهي. قاري معشوق علي ولد حافظ گل محمد ڪنڀار، قاري معشوق علي ولد حافظ گل محمد ڪنڀار کي منهنجا مرشد.